أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الزبرة لم زبر ميم لام عالم. الزبرة لم زبر ميم لام عالم. يا زبر يا جيم زير دال جد يا جد. كا زبر كام يا جد كام. يا زبر يا جيم زير دال جد يا جد. كا زبر كام يا جد كام. يا زبر يا تا زير ياتي ياتي. ميم تو زبر من يتيمن. يا زبر يا تا زير ياتي ياتي. ميم دو زبر ألف من يتيمن. فا زبر فا ألف کھڑی زبر آ فا آ. و کھڑی زبر وا فا آ وا. یہ کھڑی زبر کی علامت ہے جس پر کھڑی زبر کی علامتوں سے دو لفظوں کے برابر لمبا کر کے پڑھتے ہیں. فا زبر فا الف کھڑی زبر آ فا آ. و کھڑی زبر وا فا آ وا. علم یجد کا یتیمن فا آ وا.